حقی، نعرہ حیدری۔ ہائے ون آوے آ تے غرقا اور ایسی موت آوے، رنگ دا کالا ہے، ہونٹھ موٹے موٹے، زبان توتلی ہے۔ پیو دے ناں دا پتہ ہے، ݙاݙے دے ناں دا پتہ کائنی۔ سوہݨا آ ڳئے، اوندے اتے کرم تھی ڳئے، اے بلال بݨ ڳئے، حضور پردہ کیتے، اے مدینے وچ ٹرے، شام آ ڳئے۔ کئی سالاں دے بعد گھر والی کوں آہدے، گھر والی! آکھے جی۔ آکھے میکوں ولا پاݨی تاں چا ݙے، میں دھاناں۔ گھر والی آکھے گھنو۔ اے غسل چا کیتے۔ اچھا ہݨ ایویں چا کر، مڑ کنگھی تاں ݙے۔ اوں آکھے کنگھی ݙینی آں۔ کنگھی ݙتی سی آپ نے، کنگھی چا کیتی ہے والیں کوں۔ اچھا ہݨ سرمہ تاں ݙے۔ اوں سرمہ ہی ݙے ݙتے۔ اچھا ہݨ ایویں چا کر، او جیڑھا میں عید والا جوڑا نا تیار کیتا ہا، او ہی ݙے چا۔ گھر والی تپ کے آہدی ہے، ہیں وے بلال؟ ہیں وے بلال؟ اے میں اکھیں واسطے بند کیتی ٻیٹھاں، ہر ویلے مجمع نال لڑائی چنڳی نہیں ہوندی۔ اڄ کل حالات بڑے اوکھے ہن، مطلب رستے وچ کوئی پکڑ گھنے بھئی ہر ویلے سبحان اللہ کیوں اکھویندا ویں؟ اکھ بند کر کے ٻہہ ڳیا آرام نال۔ ہاں ہاں، اکھ بند کر کے، اکھ بند کر کے۔ اللہ واحد دی قسم ہے، پرندیں وچوں سب توں بزدل پرندہ ہیوے ککڑ۔ کیڑھا ہے؟ ایں ککڑ کوں ہک روٹی دا ٹکڑا ملے نا، اے چا کے نہ بھڄ پوسی۔ ٻیاں ککڑیں نال کھڑن، او کھا ویندی حافظ صاحب۔ او نال انہیں کوں ݙیندی کائنی۔ حریص وی ہے تے ڈرپوک اتنا ہے، ڈالے آلا 3 وڄے اوکوں پولٹری فارم وچوں چاوے اتھاؤں تے جھنگ چاتی ویندا ہووے، اتھائیں ٹائر پھٹے، او ٹائر دے پھٹݨ نال ہی موئی ویندی ہے۔ بزدل اتنا ہے، ڈرپوک اتنا ہے، لیکن قرآن تے میݙا ہتھ ہے، جیڑھے ویلے ہیں ککڑ دے ٻچے پیدا تھی ونڄن نا، تے آ ونڄے اڳوں ٻلی، ول ایہا بزدل ککڑ پریں سمیت ٻلی کوں پئے ویندی ہے۔ سوال کرو بھئی، جیڑھی اے بزدل ہئی، جیڑھی ہوا وچ مرݨ پئے ویندی ہئی، اڄ ٻلی نال کیوں لڑدی ہے؟ او جواب آسی، پتریں دی وجہ کنے اے بہادر بݨ ڳئی ہے۔ او ککڑ پتریں دی وجہ کنے ٻلیندی ہے، توں نبی دے ذکر اچ نہیں وی ٻلیندا۔ واہ واہ بہادرا، تیکوں 14 توپیں دی سلامی ہے۔ واہ، عظیم نکتے، واہ جی واہ۔ زندہ باد، زندہ باد۔ زندہ باد۔ اڳاں پڑھاں؟ میرا خیال ہے میں پڑھاں ہی چا۔ پڑھݨ ہی آیا، میں کیڑھا رڑھ واہوݨ آیا۔ اچھا، ایویں چا کر، ہݨ ولا او جوڑا تاں ݙے۔ اوں آکھے، ہیں وے بلالا، او جوڑا تاں رکھیا ہاوی عید واسطے، تے عید کوں تاں حالی 3 مہینے دیر ہے۔ آپ فرمیندن، او تیݙی 3 مہینے بعد آسی عید، میݙی ہݨ آ ڳئی ہے۔ سر تقریر تحفہ ہی ݙے، ایکوں قبول کرائے۔ اوں آکھے، بلال، عید 3 مہینے بعد تے تیݙی کیویں؟ اوں آکھے، چٹا جوڑا ݙے، پینا ݙسینا۔ تیݙے سوہݨے چہرے دی قسم ہے، ایݙو جوڑا پاتے سی، ایندی کھل نکلی ہے۔ گھر آلی آہدی، اڄ پتہ نہیں بلال کیجھیں ڳالھ ٻیٹھا کریندے، عید کیویں ہے؟ اڄ دھاتا ٻیٹھئیں، نواں نرویا تھیا ٻیٹھئیں، وجہ کیا ہے؟ بلال آہدے، میکوں مبارک ݙیسیں تاں ول ݙسیساں، ورنہ کائنا ݙسیساں۔ گھر آلی آہدی ہے، مبارک ہووی، ہݨ ݙسا۔ آہدے، خیر مبارک، او ݙیکھ میݙا سوہݨا وارث محمد میکوں گھنݨ آ ڳئے۔ میں دنیا چھڑیندا پیاں، میݙی عید ہے۔ والناشطات نشطا، غرقا وچ آویں تیݙی مرضی، نشطا وچ آویں تیݙی مرضی، مٹھا شربت پیویں تیݙی مرضی، کوڑی موت گھنیں تیݙی مرضی۔ اے بہار زندگی نہ چل سر اٹھا اٹھا کر، خدا نے ایسے ہزاروں نقشے مٹا دیے ہیں بنا بنا کر۔ اجازت ݙیو، ہݨ تقریر دے ݙوجھے مرحلے وچ میں قدم پیا رکھینا۔ اورنگزیب، تیݙے ایں مجمع وچ اللہ کرے مجمع میݙے نال توڑ دی وفا چا لاوے تاں میکوں خوشی ݙاڈھی تھیسی۔ علامہ صاحبا، ہک کوڑی موت ہے، ٻئی مٹھی موت ہے۔ جلدی جلدی ݙساؤ، مٹھی موت چاہیدی ہے یا کوڑی؟ جلدی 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 ہتھ چاؤ جنہیں کوں مٹھی چاہیدی ہے۔ ماشاء، کیمرہ مین توں ہی ہتھ چا، شاباش شاباش، توں تاں سارے مولویاں دے مزے گھندیں نا، ایݙے ہی مزہ گھن ذرا۔ میں کیا آہدا پیاں، مٹھی موت چاہیدی ہے تاں ول ہک کم کرو۔ ایندے میݙے واسطے نہ تہاکوں 18000 ہی ونڄݨ ݙیساں، نہ ملتان ونڄݨ ݙیساں۔ قرآن سامݨے رکھی ٻیٹھاں، اگر مٹھی موت چاہندے وے، ماں نال پیار چا کرو، پیو دے نال پیار چا کرو، او تہاکوں مٹھی موت نصیب تھی ویسی۔ اگر ماں ناراض ہے تے توں مولوی تے پیسے گھول کھڑا، کہیں کم دا کائنی وی۔ اگر پیو ناراض ہے تے توں کعبے دے وچ ونڄ کھڑ، حاجی سݙویسیں مگر جنتی کائنی وی۔ ہاں اگر ماں راضی ہے، مصطفیٰ وی راضی ہے، خود خدا وی راضی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ۔